پڑھن دے انہاں دے فوراً بعد اج دی اس مجلس پاک دے آخری مداخان مولا حسین علیہ السلام دے بہترین مداخان جناب نصرت عباس چاڑیے صاحب موجود نے، وہ اپنے مخصوص انداز دے نال مجلس دے اختتام دے اتنے تبوت اور شبیہ زور جناب راؤنڈ کرا بابا ذر اللہ السلام کوشش کرو غلام سلوات تھوڑا تھوڑا قریب نہیں آ جاتے جڑے بندے پیچھے سلوات اتنی بلند پڑھو دعاؤں مستجاب ہو جائیں، نعرہ تکبیر اللہ علی نبی خالق کے سارے صاحبان مل کے نعرہ دا جواب دیو، نعرہ تکبیر نعرہ رسالت جن رکھائیے ان لگائیے ہاتھ بلند ہوئے بولو ہے نری حسینیت، سارے بولو یار حسینیت، یزیدیت آل محمد کے دشمن تلانت، شمر ملوم تلانت، حارث بن نوفل تلانت، اتنی بلند صلوات پڑھو چودہ راضی ہو جانا، دعا ہے حسین بادشاہ دا کریم اللہ تھوڑے اس دربار عالی وچ ذکر شبیر واسطے ٹنایا قبول فرما، باقی مجلس سیدات دیئے محنت ذکر حسین بادشاہ واسطے کوشش کاوش پاک محمد دی اپنے دربار وچ قبول اور منظور فرما، شام ہو گئی بہت بڑی دعا ہے ارزدار آمینہ کے حسین دی ماں تھوڑا کسی دا محتاج نہ دے، کریم اللہ مومن ارزدارہ نو رزق ہو دیں جس سے چبی بی باگ دے پترہ دا حصہ ہو گا، لکھاں کروڑا دعاں دی کو دعا بے نیاز اللہ سب بار میں ہادی دا ظہور جلد فرما، پروگرام میرا کل ہو رہی بار اللہ میں دل اچھ خیال کی تائی بھی دو سترہ مسائب دی اپنا کہ بھائی ممبر دی، لیکن اے جیڑے تسی سست سست بیچے ہونا اور میرا دل لے میں تھوڑا جگا دیں، بولو جی یار اینجن کیوں کر دے ہو، مجلس ہو رہی ہے میرے بادشاہ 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 دا تشریف فرمائے رامگی ہو سی ماتمداری ہو سی تھک بجنا مشری تقاضہ ہے، لیکن ایڈے بھی تسی کوئی نہیں تھکے، اگر ایڈے تھک گئے ہوں دے تھے اپنے گھران چھوڑے، جی ایتھے تھوڑا بانا اس گل دی دلیل ہے کہ ذکر علی دی طاقت تھوڑے جسم وچ ہے، توجہ ہے مجلسان دی زینت لوگو قدیمی عزادار بیٹھے ہو، آؤ ایک لفظ میں جناب تک پہنچا کے پھر ایک سطر قصیدے دی پڑھا، اے ماہ رجب تیرا رجب منا کے بیٹھے ہو، بولو جی غازی دے علم دی قسمیں ایتھے بولن دی اہمیت بڑی، اگر بندیاں نو پتہ لگ جائے نا بھی اس دربار اچھے بولیں لبدہ کیے
بندے کدی چپ نہ کر. وہ بولے جب بولن علی دے باپ نو چنگا لگے. ولی نے کتنا انوکھا ولی بنایا ہے. خان صاحب غازی دی قسم ہے منصور شاہ جی, میں ستین میں پڑھ نہیں میں صاحب واللہ اہل میں بادشاہ بھائی اے میں تھوڑی سستی دیتی ہے تو میں کہ چلو ساری بانی دی حیثیت ہے میں تھوڑا جا ماحول بنا کے بھائی دے حوالے ممبر کرا میں قصیدے پڑھن لگا جی. اعتداد آوے تے پتہ لگے بھی دھنی سادات وچ مجلس اور سارا دن مولا دے بہترین تو بہترین مدا خان پڑھن سارے دا جوڑے بردار آ ستر میں تین تحفہ دے کے جا رہے ہیں بالخصوص نوجواناں نو. ولی نے کتنا انوکھا ولی بنایا ہے جو چاہتے تھے محمد وہی بنایا ہے. پیادہ یہ دیکھ دیکھ کے اکثر ہے سوچتے ہم لوگ وہ آپ کیسا ہے جس نے علی بنایا. جن اندر علی یہ طاقت استعمال کرے ہے علی توجہ ہے میری گزارش. نہ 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 ایک موالیاں نے حیدر قرار دی شان نہیں ہے ڈلا نارا جڑے ٹکر علی تے علی دے پتراں دا کھاندے ہو جن زبان علی دتی ہو بولے حیدر علی توجہ ہے وہ آپ کیسا ہے جس نے علی بنایا. تہاڈا قصور بھی نہیں ٹائم ہے اوکھے لیکن میں جناب دیاں نبضاں جانا. اٹھ نو شابان دی درمیانی شب جسو کی باوی لال شاہ دے زیر اہتمام جشن معصومین ہو سی غلام عباس رتن صاحب ریاض صاحب جھنوی صاحب منتظر مادی میں حکیر بھی نوکری کر سی. عزت علی دی قسم ہے خوش قسمت کائنات جو بندہ جس دا علی گواہ بولے کرو یار کیا بات ہے نوجوانوں کے جو ہے بھائی میری خوش قسمت ہے وہ بندہ جس دا علی امام. اچھا میں نا جی ایک لفظ پڑھتا نصرت بھائی پڑھنا میں اپنے وقت دے اندر ہی ہے اور میرے جتنے دل کیتا میں چھوڑ دیتا جتنے میں ویکھیا بھی ماحول خوبصورت بن گئے میں بھائی نے ممبر دیتا. ساڈے شیخ اوپرے اور فیصل آباد دے درمیان ایک جگہ ہے صادق جی نا ہے ماننا والا میں اتوں دا ایک شاعر ہے چاچا نا ہے وہ لیاقت اہل سنت ہے جڑے زندگی چ نہیں بولے دنی سادات قدیمی ازادار بیٹھے ہو ستر زمین تے نہ ٹر جاوے اکھاں تو نہ بینے ایتھوں نہ بینا بولی یار غازی دا واسطہ ذکر دی زینت لوگ بیٹھے ہو بھائی مجلسہ دی اکھاں تو نہ بینے ایتھوں نہ بینے آیا پرے پنچیت دے بندے ہو ڈیرے دار لوگ ہو انتہائی سادی وکیل صاحب میں جامع بات کر لگا جبر بھی نہیں ہے جڑے بندے میں سنن دے نام دیو میرے مزاج تو واقف دکے شاہی نہیں کیتی کدی ممبر آ ایک لفظ آپ کے میں ویکھ لینا بھی تو کی سننا ہے اس کتاب لکھی کتاب اس شاہ جی وہ لکھی ہے بھی اس جھیڑے ہی مکا دیتا وہ اپنی کتاب وچ شان کمال پن پن دی وہ کتاب وچ لکھ دے کر پنیا تے بارہ دی مدہ خانی ٹولے غیر دے گان دا کی فائدہ بولو یار ہاتھ بن کے بہنا کو لعنت نہیں نا وہ آدھا کر پنیا تے بارہ دی مدہ خانی ٹولے غیر دے گان دا کی فائدہ یہ تو سو کی گل مینوں نہیں آتی وہ آدھے جھوٹے پیران دی ایویں تعریف کر کے اپنی آکمت وجان دا کی وہ بولے جدہ بولن علی دے بابے نو چنگا لگے جبر نہیں ہے بھائی یہ ہاتھ نجف دے والی دی ذری نل مس ہو میں جڑے اوکھے ٹائم وچ سو کی گل تے بلند پے ہوندے وہ آدھے جھوٹے پیران دی ایویں تعریف کر کے اپنی آکمت وجان دا
علم تے میرا ہاتھ تے بندہ زندہ ہویا تے اس دے بولن دا وعدہ ہے باقیاں دی چھٹی جھوٹے پیراں دی ایویں تعریف کر کے اپنی آگت ونجان دا کی فائدہ او آدن نال علی دے خیر تو بھاونا ہے اوے پار سیٹاں تے پان دا کی فائدہ او آدن جتھے بلدے نے وڈے گلوب لیا کت بلب زیرو دا لان دا کی فائدہ بولو بھائی ہاتھ بلند ہے چار سترہ ہور ماحول مجلس کا جنت تو بھی زیادہ خوبصورت بن گیا پھر ایک شیر قصیدے دا تے راضی رہے وقت دی نزاکت دے مطابق بندے نے پڑھنا چاہیے آؤ جی آؤ بلب زیرو دا لان دا کی فائدہ پتھر رکھو پھٹ کے وہ بھی علی علی کرے تسی تے جیندے جاگدے علی دے شیعہ بیٹھے اس سنی ہو کے نظرت بھائی اس گل ایڈی کمال لکھی ہے نا جی میں آدھا بھائی بڑے بڑے شاعر اس نو سلام کروں اور پنجابی چاچا جی اس گل ایڈی خوبصورت لکھ دیتی ہے بھی اس دا وہ لکھوئی نہیں اس لفظ سچ نبھایا ہے ڈیرے داری بے ریاض آکری کیتی ہے میں 14 سال میں جتنی نوکری دھنی سادات یا اس علاقے تیری کر چکے ہیں چار سترہ دی شکل چاچا جی اس دا صلہ منگدا لاپرواہی نال نہ سنی تینو غازی دے علم دا واسطے گل ہی اسے دی کمال لکھی ہے لفظ ڈیرے داری ویکھنے صادق شریف اس نبھایا کیسا ہے وہ آدھے بنا علی دے پھرنے رب لبنا ہاتھ نواب کربلا دی زری نال مس ہون شام تے میں دعا دے کے جا رہا ہوں ہے علی اے تو سوکھی گل میری ذاکر وچ کوئی نہیں جڑا آٹا لان بیٹھے اس بندے نے چھٹی ہوندا بنا علی دے پھر نہ رب لبدا وہ آدھے رب جاندا ہی انہاں ہوشیاریاں نوں دنی سادات ویزا لے کے نہیں آئے سی کسی ہور صوبے چ کسی ہور ملک چ نہیں آ گئے تھوڑے چ روز پہ پڑھنے ہیں گل زمین تے نہ ٹر جائے وہ آدھے بنا علی دے پھر نہ رب لبدا رب جاندا ہی انہاں ہوشیاریاں نوں وادر روزے حشر نو مارے گا منہ تے تیریاں اینا عبادتاں جڑا بول سکتا ہے وہ بولے اور دربار او اے جتے گونگے نو زبان ملدی چلو اے علمت میرا ہاتھ پاک محمد دی دھی دا مہر ال ذاکرہ تو اپنی چپ آزما میں ویکھا بھی تیری نبض چلدی پئی ہے علی دی محبت تیرے دل وچ تو بولے کیویں نہیں وادر بنا علی دے پھر نہ رب لبدا رب جاندا اے انہاں ہوشیاریاں نو وادر روزے حشر نو مارے گا منہ تے تیریاں اینا عبادتاں ساریاں نو وادر تکا ہونا نہیں رب دی بارگاہ وچ اوے من علی دیاں سب سرداریاں نو او آدھے شربت قاتل بھی پی کے گیا ہے تو من علی دیاں ڈیرے داریاں نو جنے اندر علی یہ طاقت استعمال کرو ہے دری کہیں نہیں سنی دے ذکر علی کیا بات ہے کیا کہنے بھائی اے ہاتھ نے جب دیوالی دی زرین المس ہوئے ہاتھ علم دی شبی بنا ہو ہے داری اللہ جو ہے میں صدقے جاواں وہ آدھا تکا ہونا نہیں رب دی بارگاہ وچ نوکر نہ بابا جی وہ آدھا بنا علی دے پھر نہ رب لبدا اچھا وہ آدھا تکا ہونا نہیں رب دی بارگاہ وچ من علی دیاں سب سرداریاں نوں شربت قاتل بھی پی کے گیا ایتھوں من علی دیاں ڈیرے دار زحمت تمام ہو گئی میں جشن اتنے پڑھ نہیں گیا دا یا 11 رجب آئی 9 رجب 13 رجب نو 13 رجب میں پڑھتا ماتمیاں دی جتی نو بھی سلام ہے لیکن ماحول دے پیش نظر یہ تے اگے ہی نہیں پہلتے تو اللہ ساڈے جھوڑیاں چ موبائل پا دیتے بندے اگے داد نہیں سنتے ہوں موبائل نو این کر کے تو بہ رہے بولو چلو 13 رجب جی ایک گولڈ میڈل ہوئے لاہور تمغہ امیر المومنین
8 10 مولا دے مداح خان ہن نیٹ دا دور ہے کوئی شے تھوڑے تو لُکی نہیں ایک قصیدے دی ایک سطر میں پڑھن لگا تے او گولڈ میڈل علی دی پاک اما لجپالی فرمائی تھوڑے سبیر تھوڑے سنوکر دے حصے چ فاطمہ بنت اسد کیا مقام ہے اس بی بی دا اصل چ منظر شاہی یہ تو کمال پہ سن دے ٹائم بھی اوکھا ہے تے ساڈا ہی مزاج نہیں کہ ٹائم پڑھ یہ ٹائم ہے ڈنڈے سوٹے والے لے کسی لے کے نہ کسی کا تو تھوڑے پیچھے چڑھ دے بند نہ تھانوں سمجھ آئے تو تھانوں پے اپنی جائے توجہ ہے ہسدے کی ہو میں ٹھیک پیا ہوں غازی عباس کا واسطہ دے ذکر نو ذکر ایران ایتھے تسی بولنا بھی نہیں تے باہر نکل کے آنکھ بھی دینا بھی اج تے ککھ نہیں سبنے آؤ میں دسا امام اول دی ماں دا مقام جی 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 کوئی بندہ تو بنے نہ خریدار نہ سترہ دا مظہر العجائب دی ماں مشکل کشا دی ماں گل کوئی اتنی کر دے جتنی عقل ہوئے جتنا شعور ہوئے میں صرف اتنا آکھنا چاہنا بھئی کیا مقام ہے فاطمہ بنت اسد دا ہر بندے واسطے لفظ ہی نہیں 12-13 رجب دی درمیان دی شب منصور شاہ جی جیڑی بی بی بغیر جبریل دے وسیلہ دے جوانو ڈائریکٹ توحید نال گفتگو کر کے زمانے نو دسے تسی ہو رہو اسی ہو رہا شاباش بھائی شاباش بھائی ماتمیاں دے سلام ماتمیاں نو سلام ہے اے علی توجہ ہے میری گزارش این ذکر دی زینت بن کے بیٹھے کرو مجلس دی زینت بن کے بیٹھے کرو چپ کر کے بہرن نال بندہ پہلیاں چھٹن دے توجہ ہے لو تاریخ نال جس بندے دا پیار گھبرائے تو نہیں بیٹھے اے نوجوان بیراما واسطے لفظ آکھ لگا اللہ دو نبیاں دی ڈیوٹی لائی اے فرد ثانی سن لو ہو سکتا میں فرد ثانی تے چھوڑ دے اللہ دو نبیاں دی ڈیوٹی لائی لیکن پڑھنی ہے میں تاں نہیں جس گل دی قیمت دیو اللہ دو نبیاں دی ڈیوٹی لائی تے جوانو اللہ فرمایا اپنے دو نبیاں نوں بے میں زمین تے ایک گھر چاہیے سبحان قرآن دی قسم ہے تو اٹھ بھی جاویں تے مینوں فرق نہیں ہے او بندہ آیا کی لائنے میں جیسے شبیر ہے جیڑا علی دا نوکر ہوئے تے مر پتلی بات سن کے اُدی زبان ہلے بھی نہیں اللہ دو نبیاں نوں فرمایا مینوں زمین تے گھر چاہیے فرشتہ ہائی پاس سے نال شاہ جی فرشتہ بول پیا او سا کہ اللہ تو تے لا مکان ہے جس بندے دے وچ تو ساتھ ساتھ ہے او بندہ بولے دوسرے دی مرضی دی بات ہے بھائی شاباش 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 بھائی کھڑ دیا ساتھ دیے صدقے جی صدقے ہے علی توجہ ہے جی بہت میں اے معیار شیعہ اے معیار میری قوم دے زمان اے ہن میں مطمئن ہوں مہربانی جی سلام انہ تک اللہ تو تے لا مکان ہے اللہ تینوں کیڑی ضرورت ہے زمین تے گھر دی لو او فرد ثانی جس تے گولڈ میڈل دا فیصلہ ہو گیا اللہ جڑا جواب دیتا اپنے فرشتے نو وہ سطر پڑھا رہا لا مکان ہوں ازل سے ہی لیکن آڈا نہیں تھوڑی بڑی بڑی لفظ دکھاؤ اللہ پیا دے رہا لا مکان ہوں ایک زمین پہ بنانے لگا ہوں بولو سمجھ آئیے حق بلند ہوئے حیدری بھائی کیا بات ہے بھائی کیا کہنے مسئلہ نہیں کہہ رہا کیا بات ہے بھائی کیا بات ہے بھائی جڑے ٹکر علی تے علی دے پتراں دا کھاندے ہو جڑا نارا مرے سی زواری کرے سی حیدری لا مکان ہوں اجل سے ہلے کے میں گھر ایک زمین پہ بنانے لگا ہوں رہا لا مکان ہوں اجل سے ہلے کے میں گھر ایک زمین پہ بنانے لگا رہا لا مکان ہوں اجل سے ہلے
ਹੱਥ ਰੱਖ ਦੇਵੇ ਮੈਂ ਫਰਦੇ ਸਾਨੀ ਤੋਂ ਜਵਾਬ ਵਾਰ ਦੇਵੇ ਬੰਦੇ ਨਹੀਂ ਅਕੀਦਾ ਬੋਲਦਾ ਮੈਂ ਸਲਾਮ ਕਰਨ ਲੱਗਾ ਅੱਲਾ ਪਿਆ ਦੇ ਫਰਿਸ਼ਤਿਆਂ ਨੂੰ ਮੈਂ ਕਹਿੰਦਾ ਕੀ ਚਾਹਨਾ ਗੱਲ ਮੈਂ ਕਰਨੀ ਹੈ ਫੈਸਲਾ ਤੂੰ ਕਰਨਾ ਅੱਲਾ ਪਿਆ ਦੇ ਬਣਾਨੇ ਲਗਾ بھائی کیا بات ہے بدل کے میں اب بھیس اپنے علی کا زمانے کو چہرہ بولو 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 زمانے کو چہرہ سلجھے ہوئے لوگ بیٹھے ہو زمانے کو چہرہ تسی نہیں بولے بھاویں فرشتہ پھر بول پے توجہ ہے بابا جی فرشتہ پھر بول پے فرشتہ کیا اللہ بدل کے میں اب بھیس اپنے علی کا زمانے کو چہرہ بولے گل بننی جی آج نہیں تو میں جان نہیں دینا تھا زمانے کو چہرہ اس گل کا لطف لوے جی فرشتے آخیا اللہ جی تیرا دل بن گیا بھی زمانے نو چہرہ بھی کھانا ہے اللہ پھر بھی صرف علی نہیں کیوں آئے ہائے بہت مہربانی نسلہ نہیں خیر ہوئے جھولیاں بھر کے تو شاباش بھائی کیا بات ہے اللہ پھر بھی صرف علی نہیں کیوں اللہ فرمایا میرے فرشتوں آؤ میں دساں اس دی بھی وجہ ہے دل آکے تے بھولی عزت نہیں انصاف اس دی بھی وجہ ہے کریم اللہ آواز ایک گل کریا دے سن دے جاؤ محمد کبالا ہے میرے ولی نے کیے مجھ پہ احسان پدر علی نے کیا بات ہے بھائی کیا بات ہے بھائی علی راضی ہوئی صدا علی نصیب ہوئی ہاتھ بلند ہوئے حیدری اللہ پیا دے وجہ کیڑی اللہ میں سلام پیا کرنا کریم اللہ دے پردے چ آواز پہ آدھی ہے محمد کبالا ہے میرے ولی نے کیے مجھ پہ احسان پدر علی نے اسی سے بنے ہے یہ بزم دعا لے کھلائے ہیں گل مرا کیسے چکانے لگا ہاتھ بلند کرو بندہ ولی لال کلندر مومنین کرام آج دیے مجلس پاک دے آخری مدام مولا حسین علیہ السلام دے عظیم مداخان ذاکر آل بیت نصرت عباس چاڑیے صاحب